السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ میݙے نال ٻہوں مشہور ٹک ٹاک سٹار جناب عمران احمدانی صاحب ٻیٹھن۔ انہاں خوبصورت جیہا انٹرویو کریندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند آسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عمران احمدانی المعروف حاجی۔ حاجی، کیا حال ہے؟ میں ٹھیک ہاں، ایکوں پچھوں تے کر، پھر او ناسیں پلے نہیں، ایکوں پور تے کر، کیا ہے، خیر ہے؟ حاجی، فنی ویڈیو بݨی پیا ہوندیں۔ جی ہاں، فنی بݨائی پیا ہوناں۔ ولا؟ ولا فنی بݨے نا، کیا توں اے کیا آ ڳئے، کیݙوں آئیں، کون آئیں؟ اچھا حاجی، میکوں اے ݙسا۔ ہاں۔ سوشل میڈیا تے کݙاں آئیں توں؟ سوشل میڈیا تے میں تقریباً میکوں تھی ڳئے ہوسن 70 سال۔ 70 سال تیری عمر؟ عمر میری تقریباً، میری عمر ہے صحیح 25، 26 سال۔ 25، 26 سال ہے پئی۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ اے تے یار ٻہوں پراݨا ودی توں۔ جی ہاں، ساݙے آخر محنتاں ہن۔ اچھا، ٹک ٹاک تے فالوور چوکھے ہن؟ ٹک ٹاک تے فالوور میرا 1,35,000۔ 1,35,000۔ تے لائک چوکھے ہن؟ لائک 5 ملین۔ 5 ملین لائک ہن؟ جی ہاں۔ پیسے کمندا پیا ہوسیں؟ ہاں، کمندا پیا۔ تیکوں ہݨ ݙیواں ادھارے، منگݨ آیا ٻیٹھا، آیا کنا پیسے منگݨ ہی؟ انٹرویو کرݨ آیا۔ انٹرویو منگݨ ہی، تیݙا پیسے نال کیا تعلق ہے؟ میں کماواں۔ لوک کروڑیں دے کمتی پئن، توں ہی تے جمائی پیا ہوسیں، گودا لینڈ کروزراں ٻدھی کھڑا ہوسیں۔ چاہ دے پیسے کائنی وے، نہ میݙے کنے سدھیاں ڳالھیں کروا۔ نہ کر۔ خالی ناں دے ٹک ٹاکر ہوں۔ کون پیسے کمندے؟ توں پیسے کنے کمندا پیا؟ کیݙوں کمندا پیا؟ میں روپیہ ݙیکھݨ واسطے لوہے ڳیاں لادا بندہ، کوئی تیݙے کولوں ہن چاہ دے پیسے؟ انٹرویو جو کرݨی۔ میݙی وی جیب خالی۔ کیا ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اتھاں مکالا ملݨی۔ وے اساں کسے حاجی the interview کروں، اللہ دا بندہ اے جیڑھا وݙا سٹار ہے، لیکن جیب خالی ہے یار۔ ڄاݨدا کائنی، تیݙے گھڑیاں، ٹوپیاں، نظام، تیݙے کپڑے او ہن، توں اڄاں آہدیں میݙے کنے روپیہ ہے کائنی۔ حاجی، ڳالھ ہے انٹرویو جو کریندے، کہیں کوں کجھ دعوت ݙیویندی ہے۔ ویسے تیݙے ڳالھیں کنے میکوں لڳدا پئے، ٻہوں سارے ٹک ٹاکر ایہے جیہے ہوندن جیڑھے مطلب پیسے گھن تے مطلب لوکیں کوں سپورٹ کرن، کیا اے سچ ہے؟ بالکل سچ ہے۔ توں ہی پیسے گھندا رہندیں؟ میکوں ݙٹھے کݙے پیسے منگدا؟ کائنا۔ پچھے۔ میں تے جیڑھا بندہ آندے، میں اونکوں کوئی آکھے ویڈیو بݨا ݙے، ریپوسٹ، ڈھیر بندے جے کوئی ریپوسٹ دا جو آکھے نا، ہاں۔ او ایویں آسمان تے چڑھے ویندن، او آہدن ریپوسٹ۔ ہاں۔ تیݙی I D تے ماروں یا تیݙی ویڈیو اساں اپݨی I D تے ݙیوں۔ ریپوسٹ دا فائدہ کیا ہوندا؟ فائدہ کیا ہوندا ریپوسٹ دا؟ فائدہ اے ہے، اوندی حوصلہ افزائی تھیندی ہے۔ میݙے جیڑھے فالوور ہن، تیݙیاں ساریاں ویڈیو ݙیکھسن۔ اچھا، ریپوسٹ۔ ہاں، اگر چھوٹا ٹک ٹاکر اگر آ ڳئے تیݙی ریپوسٹ نال تیݙی I D کوئی تے کائنی سڑی ویسی۔ صحیح ہے۔ لیکن کیا ہے، بندے کنے او مغروریت آ ڳئی، انہاں کوں اے بھل ویندے جو لائک انہاں ݙتا، انہاں سٹار ساکوں بݨایا۔ ویڈیو تہاݙی ملین اچ ڳئن؟ بالکل ڳئن، الحمدللہ ڳئن۔ لیکن اساں کݙی مغروری نہیں کیتی۔ کتنی خوشی تھی ہے؟ بے انتہا خوشی تھیندی ہے۔ اچھا۔ ہاں، ہاں جی، اے ڳالھ پکی ہے۔ ہاں جی، محنت لڳدی ہے کیا ایں کم وچ؟ محنت ٻہوں لڳدی ہے۔ اپݨے آپ کوں گراوݨا پوندے، رشتے داریں کنے ڳالھیں سݨݨیاں، گھروں سݨݨے، تب میں کجھ بݨسیں۔ اچھا جی، تہاݙے اتے تنقید تھیندی ہے؟ ݙیکھ۔ اچھا۔ اساں اتوں لتھوں، ساݙے توں نہیں تھیندی تنقید۔ بس ساݙے تے تھیندی ہے تنقید، اڄاں تک تھیندی ہے، ٻالیں ٻچیاں لو کینجھے کم لڳ ڳیو۔ توݨا ہی کجھ شے دی آمدݨ کائنی، لیکن ایندا ٹک ٹاک the کیڑا مردا نہیں۔ اچھا۔ ہاں، میں ڳالھ تیکوں مکا ݙتی ہے، سیاݨا ہیں تے سمجھ ویسیں۔ میں تے سر اچ سل مریساں۔ تہاݙی زندگی اچ منافق ہی ہن؟ منافق؟ ہاں، ہاں۔ ہاں، منافق ہے نا پچھ۔ حاجی لڳدے سڑیا لاتے۔ منافق تے اللہ دا بندہ، میں لائن لڳے ودن، آئے نہیں۔ اچھا۔ لائن لڳے ودن۔ امان میݙا اللہ۔ مخلص ہے کنا جیڑھے کوں ݙیکھ چھری چائی ودے۔ اچھا۔ کٹھے ٻیٹھے یاکھڑ یاکھڑ اٹھی ڳئے تے پچھوں کوئی نہ کوئی کم میݙا کرے۔ سڑیا لاتی؟ ہاں۔ اچھا، چلو، میکوں اے ݙساؤ جو چھوٹے یوزر جیڑھے مطلب پریشان رہ ویندن، او آہدن اساں ویڈیو بݨاؤں، کہیں ویلے اوبا کنٹینٹ چا گھندن فنی، کہیں ویلے شاعری والا، کہیں ویلے گلوکاری والا، کیا آکھسیں کیویں وائرل تھی؟